محمد، الله يمسيك بالخير. هلا. ويخلي لك الله يكرمك. أبو الحجة. محمد، الحجه. الحجة. ايوه. هذا حج البيت الله مرتين. الله حجة. يخلي لك اياها. الله يسلمك. طبعا معنا السيد سعد السليحي، ابو محمد وام محمد، وودنا نسال 10 اسئله، بس حتى ما تسمع انت حط لنا السماعه على راسك هاي. ايوه، مليح. هاي تضرب. تضرب، هذا اللي بدنا اياه. ابو محمد. نعم. ما تضرب. ام محمد. لا ابو تضرب. ام محمد. نعم. بدي اسال 10 اسئله وخليكي معي. ايوه. الان انتوا قديش صار لكم متزوجين؟ صارنا حوالي 45 سنة. 45 سنه. يوم ما تزوجك ابو محمد، اي والله. تتذكري المهر اللي دفعه قديش كان؟ اه والله تذكر. قديش؟ 300 وعبة. 300 ايش؟ 300 نيرة وعبة. 300 نيره. وعبة. وعبا. اي والله. طيب، نسألك سؤال ثاني. ثاني من يوم، اللي هي صباحية العرس، اي والله. تتذكري شو كان الفطور؟ اتذكر. شو كان الفطور؟ يسووا، يذبحوا ذبايح ويسووا معلاق. المعلاق. المعلاق يحوسوا لعرس الصبح. واكلتوا معلاق ثاني يوم؟ ثاني يوم. اكلتوا معلاق. اي والله. طيب، لما انتوا تزوجتوا طبعا كان في مدعوين. اي والله. تتذكري تقريبا قديش عدد المدعوين؟ اتذكر حوالي حوالي 100؟ اه، حوالي 100. حوالي 100. اي والله. طيب، رقم 4، انتوا بتعيشوا في البادية، عندكم شجر وعندكم زريعة. ايوه، اي والله. شو هي أكثر شجرة بحبها أبو محمد؟ يحب التين والزيتون. التين والزيتون. اي والله. ما شاء الله. اي والله. سؤال رقم 5، طبعا أبو محمد بحكي لك شو بصير معه اي والله. يوم يسرح بالبطين أو بالبادية. في مرة صار معه شغلة غريبة، جابه إشي وضع معين؟ مرة صادفوا ضبع. صادفوا ضبع. وضارب الضبع ومنهزم. قتلوا للضبع هو؟ اه، قتلوا وانهزم، يفكروا بعده طيب، الصبح سرى عليه وانه ميت. وانه ميت. كلام جميل. طيب، اكثر مناسبة في حياة ابو محمد بتقدري انه انبسط فيها؟ اي والله. شو هي؟ انبسط بيها؟ آه. يوم الخطبة. يوم خطبك؟ يوم خطبني. ما شاء الله. طيب، رقم 7 الآن، هلا خلال زواجكم وعمركم الطويل الآن، الله يسلمك. 45 سنة، مش هيك؟ اي والله. كم مرة زعلتي ورحت عند أهلك؟ ولا مرة. أبدا؟ ولا مرة. بالحيل ولا مرة؟ والله ولا مرة. ولا مرة. آه. طيب، أم محمد وأبو محمد، اي والله. تعرفوا أنه عندنا انتخابات في الأردن؟ اي والله. انتخبتي أنت؟ لا، ما انتخبت. ما انتخبتي؟ لا. هو انتخب؟ هو انتخب والله، ما لا، ما انتخب. ما انتخب. لا. لا أنت انتخبتي ولا هو ولا انتخب. هو. ما مارستوا حقكم لا. الانتخابي. لا لا. طيب، السؤال رقم 9، الآن احنا عشنا الأمس وعشنا اليوم. اي والله. مين بتتصوري انه ابو محمد بيحب، جيل اليوم ولا جيل الامس؟ لا والله، جيل اليوم. افضل. افضل. طيب. فهمان. فهمان. اي والله. هسا السؤال الاخير، وبصراحه يا ابو محمد، لو جينا قلنا كنتوا قاعدين انت وابو محمد اي والله. واجاكي هالمارد قدامكم اي والله. وقال لكم شبيك لبيك عبدك بين ايديك، شو بتطلبي منه؟ اطلب منه السلامة. السلامه. الصحة والسلامة. الصحة والسلامة. اي والله. شكرا. عفوا. شكرا أبو محمد، خلينا بس نقيم هاي. هي تفضلي هون، تعال. تغني والله، تغني تغني. ايوه، تعال جنبي هون. يلا، الله يحيي. أيوة. الله يحيي رفيق الضيق. قرب جاي، قرب جاي. ها. ايوه، يلا يمسيك بالخير. هلا، يلا حيهم جميع، يلا حيهم جميع. شايفين ما احلى هذه التحيه العربيه البدويه الرائعه يعني. بجاه الشفيع، الله يحييكم. ابو محمد. نعم. احنا سالنا ام محمد 10 اسئله وجاوبتنا بكل صراحه. تسلم ام محمد. وبدنا من ابو محمد يجاوبنا بكل صراحه. الله يقويها. يا ابو محمد. مي والله. تتذكر قبل ما تتزوج شو المهر اللي انت دفعته بام محمد يومها؟ 300 دينار وعباه. لمين العباء؟ العباه للجد. لجدها ولا لخالها؟ لا، جدها، خالها انطاها جدها. للجد. للجد. اه. طيب، ثاني من يوم. اه. ثاني من يوم العرس، مش بيقولوا صباحية العرس؟ اه، صباحية العرس. يعملوا لكم اكل خصوصي. اه. شو هي الاكل اللي بتتذكر اكلتها؟ اكل معلاق كبده. كبده معلاق. 2 من 10. ما فيها علوم وسوالف. طيب. اه. ابو محمد. نعم. كيف نعم. ذاكرتك؟ الله يسلمك. ذاكرتك طيبة؟ الحمد لله. الحمد لله. حمد الله، حما طا من طول سماه. الحمد لله، الحمد لله. الحمد لله. تتذكر ابو محمد يوم دعيتوا الناس على عرسك؟ نعم. قديش دعيت؟ والله حوالي 100. حوالي 100. اه. طيب. اه، حوالي. يا ابو محمد، انت بتتعامل مع الشجر ومع الزريعه. نعم. شو اكثر شجرة بتحبها في حياتك؟ التين والزيتون. التين والزيتون. 4. سؤال رقم 5، الآن 4 من 10. نعم. سؤال رقم 5. نعم. بتنقلك أنت في البادية وبين الشجر بالبراري والبطين. نعم. في صار معك مرة حادث غريب؟ صار ضبع نوى ياكلني. كيف؟ والله نوى ياكلني، ذبحته. كيف ذبحته؟ ذبحته خرطوش من 12. آه. طرقين ضربته. وين ضربته؟ لفها على صدره، هان هان. بس الميكروفون شوي شوي. شوي، ايوه. لفها على صدره. ايوه، بس ايدك هيك، ايوه. ميكروفون هو. اه، الميكروفون. معلش معلش معلش. بصراحة أبو محمد. نعم. أحلى مناسبة بحياتك مرت عليك وفرحت بيها، شو هي؟ يوم اني حطيت عليها. أبو محمد؟ اه. طيب. امال. 6 من 10. طيب، يا ترى أبو محمد يوم ما تزوجته لحد الآن 45 سنة. اكثر. أكثر. اكثر من 45. أكثر. اه. اكثر. منيح لو سألنا السؤال هذا كان احنا. طيب، كم مرة زعلت وروحت عند أهلها؟ ولا مرة، تضحك وتلعب، ولا مرة لا زعلت ولا طلقت. عاد بنات اليوم كل شهرين وهم زعلانات. هذول يروحن يدهرن حالهن. طيب، السؤال رقم 8، الانتخابات، انتخبت انت ولا ما انتخبت؟ ام محمد انتخبت ولا ما انتخبت؟ ومين انتخبته اذا انتخبته؟ بصراحة. انتخاب. اه. ما انتخب. لا، انت مالك علاقة. لا، ما انتخب. ولا هي؟ لا. يوم انتخابات النيابية. اه. آه. النبي، انتخبنا. آه. انتخبنا. انتخبتوا، مين انتخبت؟ والله انتخبنا شهير. مين انتخبت؟ انتخبنا فوز الطعيمة قبل. فوز الطعيمة. اه. اذا راح علينا سؤال. السؤال رقم 9 الآن، رقم 9. والله وانتخبنا بعد. أبو محمد. شهير والله. أنت بتعرف اليوم بيقولوا جيل امبارح وجيل اليوم. مين في نظرك أنت بتفضل، جيل اليوم ولا جيل امبارح؟ والله جيل اليوم يفهم. جيل اليوم يفهم. نعم. يفهم جيل اليوم. الله يسلمك ويخليك. هذا اللي اطلب انا. الله يسلمك ويخليك. تسلموا جميعكم. الله يسلمك تسلموا. ويخليك. يعني سؤال واحد ضيعتيه عليه، وإلا كان أخذ جائزة 1000 دينار. ما أدري لك. على أي حال، مبروك عليكم 450 دينار.